والسلام عليڪ يا رسول الله، الصلوة والسلام عليڪ يا حبيب الله. الله. پا هي اعلان ضروري ٻڌندا. سڀني ڳوٺ وارن ۽ رستي سان ايندڙ ويندڙ. هالار خان پڳ ٻڌندو، انهيء خوشيء ۾. هر ماڻهن کي هن اعلان ذريعي اطلاع ٿو ڏجي ته اڄ ٻارهين بجي سردار مٺل خان جي ڀاء جي مراد خان جي جنازي جي نماز ادا ڪئي ويندي. سڄي رياست ۾ ننگر جو بندوبست ڪيو ويو آ. اعلان پورو ٿيو. توهان سڀني کي هن اعلان جي ذريعي گذارش ٿي ڪجي ته مرحوم جي جنازي جي نماز ۾ شريڪ ٿي مرحوم جي روح کي ثواب بخشيندا. الله الله الصلوة والسلام عليڪ يا رسول الله. مبارڪ هجي هالار خان. مبارڪ ٿي بابا سائين مبارڪ ٿي بابا سائين مبارڪ ٿي. اي سالار خان توهان کي پڳ ٻڌڻ جي مبارڪ هجي. پڳدار پٽ مبارڪ اٿئي. مبارڪ هجئي هالار خان. خير مبارڪ ماما سائين. خير مبارڪ چاچا. هالار خان، اسان ۽ اسان جي ڳوٺ جا ماڻهو اڄوڪي هن خوشيء جي ڏينهن تي توهان جي اعلان جا طلبگار آهيون. اسان کي ٻڌايو ته توهان جو ۽ مٺل خان جو جهيڙو ڪڏهن ختم ٿيندو؟ سومر خان، مٺل خان سان منهنجو دشمنو هن جنم ۾ به آهي ۽ هن جنم ۾ به رهندو. اڄ مان پنهنجي رياست جي رهبر هئڻ جي ناتي اعلان ٿو ڪيان ته مٺل خان جي ڳوٺ جي مٽي به اسان جي دشمن هوندي. هن رياست ۾ رهندڙ ماڻهو ته ڇا پر اتان جو جانور به هالار خان جو ويري هوندو ۽ انهن کي زنده ناهي ڇڏڻو. هر اهو ڏينهن سومر خان هر اهو ڏينهن هالار خان جي لاء اڄوڪي ڏينهن جيتريون خوشيون کڻي ايندو، جڏهن ڪو به ڪو به منهنجي رياست جو ماڻهو اچي مون کي اهو ٻڌائيندو ته مٺل خان جي ڳوٺ جو ماڻهو يا ڪو جانور ماري آيا آهيون. بادشاهه، توهان پڪ سمجهو ته توهان جو هڪ هڪ ڏينهن عيد جو ڏينهن آهي. حڪيم، پنهنجي ماڻهن کي چئي ڇڏ ته مٺل کي ناهي مارڻو، ڇو ته مٺل هالار خان جو دشمن آهي ۽ مان ان جي پيرن هيٺان زمين کي ٽامو ڪري ان تتل زمين تي ان مٺل کي ائين نچڻي وانگر نچائڻ ٿو چاهيان، نچائڻ! ائين ئي ٿيندو بادشاهه، ائين ئي ٿيندو. هالار خان بابا. بس چاچا، بس. مان ڄاڻان ٿو ته تون ڇا ٿو چوڻ چاهين، پر ائين ڪونه ٿيندو چاچا، ڪونه ٿيندو ائين. ڇو ته هن مٺل مون کي ويهه جا وٽا پياريا آهن ۽ مان هن کي زار جون گهگهريون ڳوترائيندس، گهگهريون. دشمنيء جي ور اسان جو ۽ مٺل خان جو سڄو خاندان ور چڙهي ويو آهي. باقي رهيو آهين تون ولر جو وارث. جيڪڏهن نه توکي ڪجهه ٿيو ته پوء اسان جو ڇا ٿيندو؟ چاچا سائين، اسان جي ڳوٺ جون مايون اڃا ٻار ڄڻن ٿيون ۽ جيسيتائين اسان جي رياست ۾ مائون نر ڄڻي ٿيون، تيسيتائين مٺل خان جي موت جو سمورو سامان هالار خان وٽ ملندو، هالار خان وٽ. خير ڪيو. بابا. اڄ ننڍي سرڪار جي وفات کي پورا 3 ڏينهن گذري چڪا آهن. اڄ اسان کي تڏو کڻڻو آهي. بابا سائين، دعا گهرايو تڏو کڻو. ڪمدار، جيستائين هالار جي اوطاق تي تڏو نه وڇائبو، تيستائين مان تڏو ڪونه کڻندس. پر سائين. غلام، مراد منهنجي جيل جو سندرو هيو ۽ هالار جيڪو مون کي جيل وارو ڌڪ هنيو آ، جيڪڏهن مان پنهنجي ڀاء جي پلاند کان پهريان تڏي تان اٿيس ته قيامت جي ڏينهن ڀاء جو مياري ٿي پوندس. غلام مون کي مراد جي پلاند ۾ هالار جي چاچي يا مامي جو لاش گهرجي، لاش! سرڪار، تان دل کي پڪ ڏئي تڏي تان اٿو. سمجهه ته هالار خان جو چاچو يا مامو مري ويو ۽ مان توهان سان واعدو ٿو ڪيان ته سج لهڻ کان پهريان انهي ٻنهي مان هڪ جو سج لهي ويندو. نه غلام نه. دل کي ڪوڙي تسلي ڏئي تڏهن تان ڪونه اٿندس. جي يا ننگر يا سالوء جو لاش کڻي اچ، پوء تڏهن تان اٿندس. سرڪار، ننگر ۽ سالوء جو موت اسان تي قرض آهي، توهان تڏو کڻو. سرڪار، گوهر ۽ غلام پنهنجو فرض قرض سمجهي پورو ڪندا، پر. مون کي قسم آ پنهنجي ڀاء جي خون جو، جيڪڏهن اڄ هالار جون اکيون آليون نه ٿيون ته مان سڄي عمر ڀاء جو تڏو ڪونه کڻندس. سرڪار، توهان تڏي کڻڻ جي تياري ڪيو، اسان هالار خان جي تڏي وڇائڻ جي. تياري ڪيون ٿا. هل گوهر. سرڪار، هالار خان. بس ڪمدار بس. نه کڻ منهنجي اڳيان دشمن جو نالو ۽ ٻي ڳالهه ته ڪن کولي ٻڌي ڇڏ ته هن سڄي تر ۾ صرف هڪڙو ئي خان آ، اهو آهي مٺل خان، مٺل خان. توهان جي دادن جي ويهه کان پوء ويران ٿي ويو آهي. جبار تنهنجي عشق ۾ واري جي پٿر جيان گهري پيو آهي. توهان ته پڪين سرن جي ڀتيون ٺهيل آهيو، توهان جا چاپڙ ڇو ٿا ڪن؟ اڙي جاني تون هي پنهنجا ڪهڙا حال ڪيا اٿئي؟ باسڙ درد ڏيئي پوء پڇين ٿو، آزار ته ڪونه ٿو اچي؟ پنهنجي هٿن سان ڇاتيء ۾ خنجر کوڙي پوء پڇين ٿو ته هي رت ڇا جي آ؟ جبار! تنهنجو مٿو جاء تي ناهي. توکي اها خبر ناهي ڇا؟ دادلي هالار خان جي زال آ. ماسڙ، خدا ڪندو ته اسان جي هٿ ٺوڪين رسمن جو ڪنڌ ڀڄندو، جيڪي اسان جي جان کان مٺا محبوب جدا ٿيون ڪن. زبان! زبان کي روڪ. زهر نه اڳاڇي. دادلي منهنجي ڌيء آهي. ان کي بدنام ڪرڻ جي ڪوشش نه ڪجانء. منهنجي زبان زهر نه پر رت ٿي اوڳاڇي، رت. ۽ اهي رت جا ڍڪ توهان ئي ته پياريا آهن، جنهن جون اڄ مان الٽيون ٿو ڪيان. نه جبار نه! نشي توکي انڌو ڪري ڇڏيو آهي. تون چريو ٿي ويو آهين. ماسڙ، مان عاشق آهيان، توهان ڀلي مون کي چريو چئو، پر مان توهان تي ناراض ڪونه ٿيندس. بس جبار بس! جيڪو ٿيو گهڻو ٿيو ۽ ان کي وقت جو لکيو سمجهي قبول ڪري ڇڏ ۽ پنهنجي لاء سوچ ڪجهه پنهنجي لاء. ماسڙ قسمت مون سان ڪهڙيون چڱايون ڪيون آهن جو ان کي مان قبول ڪيان. منهنجي زندگي آهي ڪاٿي جو ان جي باري ۾ سوچيان. ماسڙ وقت جون نڀاڳيون گهڙيون وسرنديون ناهن تن کي ڪيئن وساريان. نٿو وسارين ته وڃي ڌوڙ پاء، وڃ پنهنجي جواني ساڙ، سگريٽ جي دونهين وانگر جل، مر وڃ. ماسڙ، زندگي کي ساريندس، پر هڪ دفعو دادلي سان ملڻ جي خواهش آهي. بڪواس ٿو ڪرين جبار، زبان تي ڏڀ ڏئي ڇڏيندوسانء، جيڪڏهن دادلي جو نانء ورتو اٿئي. ماسڙ، ايڏو ناحق نه ڪيو. مان چوان ٿو نڪري وڃ هتان. هڻي بندوق ڇاتي نه ڏاري وجهانء. توکي خبر ناهي ته منهنجي دادلي ڌيء هالار خان جي زال آهي. منهنجي ڌيء کي بدنام ڪرڻ جي ڪوشش ڪئي ته بندوق هڻي ڦڦڙ ڪڍي ڇڏيندوسانء. مان چوان ٿو نڪري وڃ، نڪري وڃ.